ባህሪ ጃሮ ሰላም እንተ ዳኽኒ ይነህዝቢ ጃር ሰበትድ ዋስድኖ አርድንኽማ ንጃብ ኒትክስ ማሃዳኽ ጃር ሰመድ ብረዲ በሐርዲ ንርጅው ይልህምበውሲ ሰንዓሲ ማሃዱኽ ጃር ቃል ጋብነድ ነወዮ በርህ አኽን እዮ በርህ ኮዶ አኹ ኮዶኻ ነወዮ ሰመድ ብረዲ አኽን እዮ ኮዶ ሰመድ ብረዲ ማሃሱ ጃር ማሃደንታ አኸውድ ኒውክ እድኝል ህምባውሲ ማሃዱኽ ናውክ ኮዶ ኒውግናው ውሪኽ ዊስተን ጃር ኒላውድ ማሃደው አኸውድ ኒትክ ጃር ማሃዳ ሁሉ አኸውድ ካን ማልዲ ጀከልዲ ዓቅዲ ዓሰታዲ ኒዲክ ኽር ሰመዲ ብረዲት ጃር ማሃድ ሁሎም አርበዲ ኳረዲ ሽንግሩዲ ትኽር ጃር ማሃዱ ጃር ማሃደንታ ታምም ኪሰርግን ጃር ሊ ሙቕላ እላ ጃር ሙቕለስ እንጠረኽ ኮዶ ጃርሲ ላኹር ማሃድለሉ ጃር ተርሰንተ ሻኽጋኹ ዲመ ዳይም ግኒ ጃር ንጃብ ኒ ማሃደውሲ ቋልናኹን ሰነክ ኒትክ ጃር ማሃዳኹ ንማሃድጋኹ እላ ኒትክሲክ ማሃዱን ሰነክኻ ኒት ገበባኹ አርስላ ጃር ለወሰላ ዲማ ኪሰርግን ኒትክስ ኮዶ መለካኹ ላድላዶን ይን አዳሚን ድቑር ሸኽሲ ወሪ ካንሲ አድኖ ምስሊ ማሉኽ ወሪ ይኸ ካናኹድ ከደምኖ ተለይድኖኻ ይነሹሩ ጣዖት ሃብኔ አምለኽድኖሎም ተርስነኹን ና ስቆይ ስኽር ፍግም ይኖ ሰገድነኹን ካን ልድ ወሪ ሸኽ ልድ መሃሰው ጣዖት ዋሰነኹማ ኮዶ ጋቢድኖ ገረሰነኹማ እስከ ድውየኩም ይንን ጨገም ስኑን ሰነክ ካበነኹመና እምንድ ላሪ ካቢድኖ ገረሰኒ አጋንንቲዲ ካንዲ ሸኽዲ ጣዖት ዲ ትልድ ከደም ሰው አማልኽቲ ተኪድኖ ጀረበና ንትኻ ይነት ሰሐደነኹና ላኪን ይነአደራ ማሃደንታ ዲመ ዳይም ሐመድ ስኒ ቋለኹ ዋሰኹ ንጀረባ አካን ልፈረኽ ኮዶ ካበና ጀረብ ደለሉ እነ ጃር ናትክ አማልኽቲር አወይስግን ጃር ኒትክሲ ማሃዱኽ ኒትከል ኮዶ አረርሳኹ እኒትክ ንማሃደው ማህዱር ዳግሊ ኒትክሊ አረርሳኹ አንጃር ግን ይእንገት አርጃር እላ ያኹና ጃር ብሄር ግኒ ኒውክ አካንሊ ላዶንሲ አረርሳኹ ኒውክ ሒል ኮዶ ህምባኹሉ ጃር ሰመዲ ብረዲት ማሃዱኽ ኮዶ ኽር ኳረት ማሃዱኽ ብርነኽር አከት ሃቢዩኽ ዓቅዲ ማዕበል ዲትኽር ማሃዱኽ ጃርሲ ኒስ ማሃዱን ሰነክ ገበባ ሁሉ አርስላ ጃር ብሪኽ ሓንቀልቀል ነዲ ብሪኽ ብርነዲት ትልድ ብሄርታኹ ንግን ማሃዳ ሁሎም ሽንግሩ ስኽር ማሃድ ሁሎም ናብጅኽ ዓደድ ላላሪ ስኽር አርኡ ሁሎም ጃር እነ ብሪል ህምበው ሲምትትልድ ብሄርታኹ ናውክ ኒጃብል ግናቲት ግናው ልክ ሓፈሰነክ ግናው ጃር ላኪን ብሄር አከት አርእስታኹ ውሪኽ ይስተን ኒላውድ ማሃዳ ሁሎም አኸውድ ግን ዋሰንዶ ገሪው ሰድዓት ህምባኹ ጃር ላኪን ኒትክ ስቋለኹ ጃር እንማሃደው ሺብስተድሙስተላ ላኪን ጃር ላላ ሪስኻ አርኡኹሎም ማልሲ ናገንጂ ሰኒልድ እንሽውሲ ናግፍፍልድ ቋለኹሎም ዓሰታሲ ጎዱግ ባሕር ወቅያኖስ ኹልድ ቋለኹሎም ጊዲ ጋኻዲ ትኽር ቋለኹሎም ጃር ኒትክ ዋሰኹ አዳሚን ድቑር ናሹር ጋቡኑ ናትክ ናውየነውሲ ዋሰኹ ጃር ልትብታኹ ላኹር እላ እንቲ ፈርዳኹሊክ ቋለኹካ ኒትክ ስኽር አርኡኽ እንቲ ሃብረው ፍሩቱሩ ኒትክ ልትብታኹ ላ ሰንዓተ አላ ይነኽር ጃር ጥበበኛ ግን ጃር ሰሓተላ ኒትክ ሳርኡኽ ኩትኽር አርኡኹካ ሓዘንሩ ጓቑይትሩ አርኡኹካ ኳሓሳብ ከብቲጊ ናትክሲ ላላ ሪሲ አርኡኹሎም ጃር እንከለንተ ግን ናውክ ገባይል ናግሩ እኩይን አባጥሕ ጅርምቢ እንከላኹሎም ጃር እንከላ አኸውድ ናውክ እድኘትል መንደርተው አርእድኖሉ ጀረባኹ እንትኽር ሙቕለስ እንጠረት አርእቶሉ ጀረባኹካ ጃር ናውክ
نامقلا دربلد وانترنو تاوتات املاخ دنيلد وانترنو جارسي نيت كايا املاخ ددنو نيت خر امندنو جربا جار نيتو امون كايغن نيسانك امن ساخ جار إلا جار بردي سمديت مهاديريت سلفد قرودي أخويندي مهدو ناو كودو قرم ارقنو جار خر انكلولهم ارقو ناد كودو وراتكاخ ململ جنة أكان دلم دخلهم نرنبك الكودو ململ تاميت هنبولهم كان دلم دو ان مهدسو قدام دي هيوان دي جار انكلولهم ارقو ناوخر جار سي انكلونولو ارقنو جار الدنيل جنس لجنس عينت مالخر فطورانخر مهدو نيديخر برا شانكر غغخلا بركاي ارغرري عقدي شانك ديسي انسخ ستريسيك نيتكد شانك بوكولدو كان لقدو امبراني خرخر عقر غغخلو عقد امبرو ترسيو جار قدام دي هوان ديت مهدو دنبك ايدن جنة لي اواه بيني مندر تنت مهر دغلهم ناور فرحتد اواه بيني مندر تنت ارؤنو مندر تونو ارقنو يداني شاني جار سبتد قريو ارؤتو وريخه انا ينادرس كشورخ اسيتولو جرب رهما شنور إله قريو دووكا هم بخله مهدي لبندي مهد لاخ قرأ ميتا جاب ان الدنيل كان ارقلا جيت لكودو مال ارقلا آخر ورفلي ارقلا جار ني اما مخد سنك ناتكسي مهدو ناتكني اما مخد سنك مهدو سنك جار كودو نويو بره أخن يو بره كودو أخو كودو ورف أخن يو ورف كودو أخو نيديك خر عيق مهسو كودو إيداخ برا مهسن يو نيسانك خر إيداخ برا مهسو كودوها نويو شان كدي كان أشاو دي بكولن يو نيسانك خر أخو جاكال دي عاستا دي أريو مال دي جار ني تأزازد مهدخلهم قبائل كودو مهدو لكن سلفد ان مهسخ قدام جن تليدو كودو قدام تل تقخ جنجا قمدولو جار كودو قدام رسمتلد لا رست ايتي ادو هيوانت مهدو قدامت كودو كابن تأختولو نيد اوغلا مالت ني اخوينا اختولو قدام دي هيوان دي يو سنفت خلهم جار قدامتي ململ أكان إيدن جنت تل جمدو خلو إن أكان لي جريو كان إرجو خلو جار كودو قدامتي نوي خلو إيدن جنت الهمبو كان ناتكلد نافدن لد قوي لكن إن نبكل همبرير كانت لد فدن لد قوي يو أزز خلو شيطان أباي جاروخ دي قدامين دقردخ دي لا كوارا إيدن جنتل انتو شيطان قدام دي هوان دي تل مراوتك انت خلو هيوان تكودو نويو وانكارو خلا جار انا اتاخلتي جنة الهمبولد ناتك لتقوى يخونكم يوانكارو خلا نرخا اخلا ناتك لتقوى لكن لاركانا نا انتك ياخد مقلدي ارسي سرتي تلد قوغا يخونا نخا سيطان كودو وانتسو هيوانتي نين جار مليروكم يوغن نيسانك نيتكسيك أردنين انت علل كودو بدستجين يوغن يو هيوانتي ملي غلا هيوان قاب سيد آنوس واسرو سيد آند ملسيتي انفدن لد قوتي ادروخا ادام تخر اوتيلو ادام كودو قيو نيدن بجار دهيسي ايدن جنتل واسنو قواقويسي تبتنو جار ادام تشمو أويلهم برخون يغلو قدام كدو قواقويتو تبتهم بخون يغلو جار نويو وانكارو خلو ان انر تلد قويق يريكا كانت تلد ما قرو يغلو قدام كدو ان انت قراري اللي نري اوتيل لما
قخن يغلو جار حيوانتي نوي يخلا يقولسي عزز تقراخر أخرود كو أخوارنا وكتد أجمد أخوار توغن كو فقاد خر كوغرويل أخروغن يخلا جار كودو أدامتي نوي يخلو يقولسي عزز تقراخر أخرود براكود اككم بكل درن سان ساعة كوسي كصدقد قطوغن يغلو كرداريت ان انتي مهاسرا خلد بتيل وانتر توغن نين كوقس عدقن يغلو جار ايدان جنت لد داغن خلوم بريل مندرتنو نا نبرد آكو اكبدنو تقاخو كدمت جبرت اللوم خرل عليلينو يشان دي يشان قدام دي حيوان دي جارس قولسي عززتني قريو جارسي ينخر قريو جارسي فرحدقو كدمت كدم نهر اخنا قرسناون ينخر قصعستنو تقبعهن قدام دي حيوان دي روح قصعات ينقصعات خرقن جار لكن انكلهن ني قبايلسي دا اندرو كدو ني ستات ارقوه ني اخرى يوسوس ينال انشاقو خلو بريل ني نشكس دمو جارلو انترسنك هبي خلو إيسوس ينا أكان لي بيزا أخي كرو كريلد عوتيت ند جوه هياو أهو إيسوس ينا أكان لي بيزا أخي كرو كريلد عوتيت ند جوه هياو أهو ينا مقطعتيت كأسستاو أخيود ينن حسيسنو شغني إيسوس منخ جار إيسوس تي امنن جار كلبرهن جار دي خر قابستنهن إيسوس دا أندرونا انتو ندخا حمدنولو شغنهن نان جاروخ دا أندنا دي فردي دي الامس دوياكم جن اسكي نان انتم قصودنو شنور اللي لا دقيت الأخيخ دقمسي دوياكم نخا فردير متانجن انجابي سو دويخرس سنكم فردي جاريخ متانجن نانقوال نغل فردي لا دقيت الأخيخ فرديت دوياكم جن لينا قروانا بكلي استيخ جينا جن انسالفوخ سلام مرحبا يقولن انجاني واسرخ ما يو وانكارو ايوا نيتك واسول لهم باغن وانت سوخا ان انتي واسروسي دويل لبا يقولو نخا نيل دانيا دي بهر رين شماغليت هادي ارغنو نيل عقبخ قدام لاخوا ان هبيو عقبد تعستو مرة قابرغو نادخر قابد وانت ترلغو يو دو يقولو ان وانكارو ارغخوا اممننين ان فردي ورا اخيغن يقولو ان فردي ورا اخيغن يوانكار خلو نخا وانتسو نويو وانتس خلو ان فردي حيلتو غرغو لكن انقروا كفلدو جرسلا نيديك خر انفردي ان عقبد وستاخ لك ارغو ان وانكارو ارغخوا قرمولو مرر حزنو ان نقروا قراء ميتاتد ننيس كفلقن جنشينا اخي مندر تروغن يو ان وانكارخ سيلو دوي غلو ان وانكار سرغخوا نويا وانتزو ايوا ني قداي نقني امند كودو عقبو يقولو تعستوخر ارغوخ ان هابيو عقبد اواب كفلت اللوم لكن ارئلا لكن حندبتد ان شماغليتات ان دانيا دكافينو ارغولد لاخوغي دويو غابيو ان ادرد نويو دوي يقولو ان اخيخ صنعتد امرا حزنخون اني كدمو عقب قناو كوقفد اوستاخ فردخر لك قني يقولو نان ان نقر وس ان كلاخلو اخود نخا ان هابيو عقبوس ارخص كفلدو غرسغ اخود اني لاود كفلي اللوم جن يقولو كفلي جن يقولو ان عقب رو تجبرو غاخ ارخصخا انغروا كفل خلو ان دانيا غر ان قداي ان شكاي سورغاخ دخسي نيل ابدو دين مماني ايوا منجن ان عقب اسيخ غرم خلو نيج ارا مرة انكلت اللوخر عليليو مرة انكلت اللو عليليو ان نيج اراسخر حسب رولو
ترسيخ أو سكت بهر إسيت إلو نا عند ويخسيت سنكم دقم سنك نا أنت ليد نوخر نقوال نوخ نا خرك ينن أدامين دقروخ سئلي رجن إنجابيسنو قوال نوخ قول جاروخ سي مهر دخ سنكنا ناوك جاروخ فرديروخ ومبر جابل دوي نوغن امبهر دانيا جار ينا لبكس قوالو حتيات نياتات آكرنت أرخنا نتخا ني فردي دي مسجن ني قصعات خر دي مروخجن نسنا أخي دنبي ورحبنين جاروخ فردي تلد كابتينو جرسنا ليني ام فرديس كودو كفلنولو ني أرخص جرسنا لي جار لكن ان كلاخدنا أخود نيخرا ان لاخرو راي نحقف لإرقاخسي ينأرخا حتياتخسي كفل دور متان ينمتانخا بيز أخرور متان دوكسو اوخلو نيسانكخا جار خورا ينحرام متان مسكال لي شنكرسو كرت الابدرا خورما نجار خورا كمتان كرت الابدرا خورما اما قصعتي كراجني نانخر لاو حرام اسيوخ ان اسيوخ حرام تعستو أدر يوسوستي كالبردو كارجو الدوان اني داغلي جمرو حسب سورغاخ فرديت لد دانيتاو كراد نيديك خر كرادي دي مروخ مقصعتي تلد دانيتاو قول جاروخ مهردخ سنكنا نواياو أدامين دخرا كرادن بكودو فردوانيت نيدن بكخر لينر كرا آخر الشخغاخ وانيت دواغنا يجارا نان لكن جار نيد اقرنو فنو غرسناخ درب دلم دول نهمباو أدر يوسوس كريستوس سد امني كتب شاتك نواياغنا فردي جاروخ لد أوابرني كابتينو غرسناغن جاروخ دا أندورا أونسي كالبرغنن كابتينو نيد كابتناخ درب اللنا نسبتد أدر يوسوس كشوروخ دا أندورا حبري كالبريلو فردي جاروخ لد كودو دا أنتوغن جاردي مندرتنا جاردي مندرتنا جاردي مندرتنا لا تخرني تحمدنا أوسكوت ميتاخن أوسكوت ميتاخن أوسكوت ميتاخن جاردي مندرتنا جاردي مندرتنا جاردي مندرتنا لا تخرني تحمدنا أوسكوت ميتاخن أوسكوت ميتاخن أوسكوت ميتاخن جاردي مندرتنا جاردي مندرتنا جاردي مندرتنا لا تخرني تحمدنا جاردي مندرتنا جاردي مندرتنا جاردي مندرتنا لا تخرني تحمدنا أوسكوت ميتاخن أوسكوت ميتاخن أوسكوت ميتاخن جاردي مندرتنا جاردي مندرتنا جاردي مندرتنا لا تخرني تحمدنا جاردي مندرتنا جاردي مندرتنا جاردي مندرتنا لا تخرني تحمدنا أوسكوت ميتاخن أوسكوت ميتاخن أوسكوت ميتاخن جاردي مندرتنا جاردي مندرتنا جاردي مندرتنا لا تخرني تحمدنا جاردي مندرتنا جاردي مندرتنا جاردي مندرتنا لا تخرني تحمدنا يسوسر أخوارسنا
قول جاروخ وريخة كتب شاتك مهر دخسنكنا إيسوس ني أخوار سنجاب جنة الجاردي إرجو جار إن الدنيا مهدون سنكلا يسوس دهبه مهد خلا زمانات دنبي أدام أخي بريل انتو نان أواخي انتت دوياكم جن وريخة أواخي أخوارست تليدو دوياكم جن لار دنجل مريم يستراري إرجتي نركضو جروا يسفتل حاج أيسرو إرجتي ناك حنجاب جار نيمال أخس إنشاقو نردي جابستنيو إما الأخ مريم تل انتريت مريم قاقويتي إما الأخ لكن جار كدجن يغلا كدوخا جار جرمبا وروكجن يغلا جروا وانتيجاتكي أرؤون باغون لكن حيل انكب ياخدو جمروكجن قدوك خور اسيتوغن يغلا إن انت أخوار دوخ يسوس يتولوغن إن جرمبا نيهزبيت نا حراملت دا اندرول لومجن مريم لكن أواخي أخروغن عن دنجلجن جرودي كودو جنجو أرئلي يتيلو إما الأخ نوي غلا إن جرمبا جرويلد أخوار سخ أخلا ندخا جارخورا يستروغن يولا نرقشلد سورسو مريم إما الأخ يوسيلا ناتكسي إمنتي كلا لو قرقات دنبي غيرتان تاروتل فرتي نرتلد كودو سيغو أربا جبردو نرلنجل وانتردون سنك يوسف قدقري آكردت قوالو تبتاند باردولا أمامو ملأخ جاروخ كودو يوسف تبتاند باردولا أمامو وانتو انتو قواقيتك مريم حيل جاروخدجن قدق إسرائهم براري قرأ أخوارتوغن نيسونسي يسوس يلو ني قبايلسي نحرام لد أندرول لومجن يقولو يوسف مريم تي أدخلا نربخر سي أخوار تريسيك لكن نردي جنجلا إيسوس أخوارسو سأجدي تبابديسي لقدو سخوران أمرا إسيريت لنن نيوالدين أخسي بارو تانتار وتل تانتار ويل فريك جاروخ دا أندني قولسي مهردرو ترسيو قريو لمس آمادي شخوشتو عللناو عرف دي أبيسو قريو تأمرات أسيو قريو أغانتيسي إن شوصن بوسي إنكو كودو قريو حيل جاروخسي قوالنو إيسوس تخر إمنو جارخورا آكد خر قوالنو إيسوس ناحت ياسي قوالو لكن إنكلولهم إرقاح أخود مسكال داقل كرو ينحرام أرخص كودو كفلو نيوك إيسوس حرام لد داندتلو امنرو جار جربجن يداني شاني يسوس امني سيطان لد داندروكا سلطانهم بقولو يسوس جن وانكريلو ناني وانتسرول كجن إيسوس كريستوس رحسي تللاو كتب شاتك إيسوس جار خرجن يغنى بريل انتو كدو ني قبايلسي نا حرام لد حرف فتخلهم نكريستوس أخود جن إيسوس مالت انشاق سخ دا اندورا مالت جن بريل وانتو قريو تأمرات اسيو شوشت ارقوسي كدو ابيسو ني قبايل صغر منقست جارخد سبت دولهم ارقو لا كوارا لا نقلل عورخ درب الأخي شي ورقو نقلل عربو ارقو أخود إبيرت سادة ارقللو لكن جار كايا بيست من ارقو حند بتتكودو قريو قدام روخ دهي واسو تلي دوخا إيسوس انترخنكو ياخ دهي واسو النقلل عربخ يسوس حبيو تأمرات لد جابيسو قل واسرقو نيديك خر إيسوس جار خورا آكت أرقو ارقو تلل دول لقرسات خر من ارقو أنا كبساو كو نيل أخراسيك سكرونو انتناريت إيسوس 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 يو وعيرو ترسيو إيسوس بحل يلا يون سنك شيوي غلو
ኢየሱስ ኒናንትሲ ዘርጉሖ እቢስኹሉ ንኽር ቋልዶ ተርሲኹ ኒልት ኮዶ ኢየሱስ እንከሉል እርጋኽ ኣኸውድ ተለይኹሉ ኣድወክትት ለምጻማት ኢየሱስ ትል እንትንኹ ይነሽኹደስ ሲርዲልና ይንኹሉ ኢየሱስ ኮዶ ረሓሞ እቢስኹሎም እቢርኖ ፈርሓትድ ናልግንትተል ፈርኑኽ ላኪን ኢየሱስ ስቲ ሓመድሮ ወንተረኽ እርግላ ላኹካያ ኢየሱስ ትል እንቶ ሓመድ ድኹሉ ኢየሱስ ኮዶ ሓመድ ዳኹዲ ጃርዲ ከበር ዳኹዲ ቋሎ ኒለበኪዩ ሓራምሲ ብሕል ይኹሉ ኢየሱስ እነብሪል ሰኾረንግ ሴኻ ኣመረድ ኣከውድ ካየግን ንመንደርታኹ ኢየሱስር ወክትድ እርገው ፈሪሳውያን ዲ ጸሓፍቲ ዲ እንጠሩን ሁሉ እርግኑኽ ውሪኹ ይስተን ኒ ጃርሲ ናኣወይሲ እንከሉሉ እርጋኹ ኣኸውድ ግን ኢየሱስ እንሻውኖ መስቀሊ ሸንከር ንኹሉ ኒት ክሪሰውኻ ኣዳሚን ድቑር እንሴከር ወክትሊ ሓላፍነትሊ እርገው ግን መስቀሊ ኮዶ ኒብርሲ ቦቕሲኹ ኢየሱስ ጃርኹራ ግን መስቀሊ ሸንከር ሶ ክሮ ይነት ደአንዱ ኮዶኻ ገነትል ወንተሩ ክሮ ሴኾ ኳራ ደንቢ ኣርፍፍሊ ብረስቆይሲ ሴኾ ኳራ ድየ ጨበሮ ደንብክ ኔርሕሊ ወንተሩ ኣርቢያ ኳራ ደንብ ኮዶ ልngን ኒኽር ዱኽሊ ገነትል ኣኽራሲ ፈሩ ናን ገነትል ኣኸ ይነት ጨበረኹንኩ ኢየሱስ ነዋ ይኹልና ይልኣኽራሲ ሺዋ አንኽር ዋሲየኩም ግን እንተ ምኹርልድ ኮዶ ፊኹዲየኩም ግን ንሰና ኣኸ ደንቢ ኣዋህብርነ ግን ኢየሱስቲ ሽግኖሉ ገረስናኽር ነወይነድ ኒዲ ጋብስትጊኖ ገረስናኹን ይኽርጃር ኣን ሓጢያተኛ ግን ኣንእሴው ሓራምድ ትእስተኹን ወንተሶ ኮዶ ሓራም ከደምያ ጀረበሊ የኣደራ ይሓራምሲ ብሕል ይለ ሓዲስ ለበካ እዊ ይለ ኩጅርብ ሰነክ መንደርቲያ ኮዶ ካቢ ይለ ኩኽራ ኢየሱስር ስሙድ ሺዋኹንካ ነወይሮ ጃርሊ ሺውረን ጃር እምንድ ዋሰኹካ ኩሺዋንሲ ጃር ዋሰኹሎም ሓራም ሽኹደሰነግን ይና ጅወስ ቋኹሉ ላኪን ኢየሱስቲ ይነለበኪል ሲምነኑ ይና ሓራምሲ ብሕል የኹና ውሪኹ ይስተን ኢየሱስ ክርስቶስ ይነለበኪል ትወን እንለበኪል ኣኸ ሽኹደሰነክ ይነለበከስ ቁሮ ጀረባኹ ሓራምሲ ፍደኹሉ ኒዲክኽር ኒት ኣገልገልድኖ ሒል እዋኹና ኢየሱስቲ ነወይሉ የኣድራ ሓመድ ደኹንካ ደኣንድረኹለ ኣኽረውድ ይለበከስኽር እቢስረኽር ኣኽረውድ ናን ኣድረ ኢየሱስ እሴው ሲልካ ኣሪው ድዊቶ ደለምሩኽማ ገርገሴኖን ታሪኽ ወሪኸ ድግም ኢየሱስ ክርስቶስ እሴው ገርገሴኖር ዱኽ ብሓር ቅበሊ እሴኹ ኢየሱስ ዲ ኒታለይቱ ዲ ጀልበትድ ላሪ ግናይ ባሕር ካርንሊ ህምብረሪ ድጌትል ካርኑ እንድጌትል እንድጌርሱን ኮዶ ገርገሴኖን ይስተው ኢየሱስ እንጀልበት ልድገም ገሜሪት ላኹ ረኸሶው መናፍስቲሲ ሸኽስተሁም ባኹ ኣዳም ከለብርኹሉ እነግርዋ ልንግንሊ መንደርቱ እርግላ ኒ መናብረት ኣርፍፍሊ እርጎኽ ሰረንኽር ሰሩ እርግላ ኒ መናብረት ኒውቅ ጮንከደኑኽ እርጎኽ እንከባቢትል መንደርተው ከው ጓቂቱኑል እርግኖ ናበልን ስልስልድ ኣዲኔክ እንሸውኑል እርግኖ ላኪን እንስልስል ተብዱል እርግላ ገርግ ድቄርዲ ኒፊኹሲ ሸኽዲ ክርንግዲሲ እሴ ጣምቤክ ዋዕዩ እርጎኽ ኒ ናብራ ሰይጣንድ መርሕስ ታኽዲ እርጎኽ ኢየሱስ እነግርወስ ዳእኒስሮ እንቶ እናጋንንቲሲ ሸኽስቶም ባኹ ኢየሱስ ትቋሌሪት ሺራኹልድ እንቶ ኢየሱስር ጉርፍፍሊ ለቡኽ እኒ ጅዊል እርገው መናፍስቲ ኢየሱስ ኣርንኹንካ እንቲ ኢየሱስ ጃርኹለ ግን ኣወት ፈስቶና ጀረብርዳኹን ጃርድ መሓሊልና ስቓይ ኣካንሊ ፈስግሪና ይኖ ዋዕይኖ ኢየሱስ እን ርኹሳ መናፍስቲት ወንቀሩኹሎም እንተሱን ኣውንግን ይኹሎም ናዋ ሌጌዎን ይንኹሉ ኒትርጉም ገሪው ማለት ግን ኢየሱስ እመናፍስቲት
ፍድኖ አዘዝ ሁሎም ኪድንግልቅ ቆኑር ግነው ከናዚር ሊ ቱኖ እንከናዚር ኮዶ ሆስድ ባህር ሊ ለብኖ እንግርዋ እቢሮ ኢየሱስ ድኽር ጋቢዮ ኒ ሰረንሲ ሰሮ ኒ አምሮትል ወንተሩ ኢየሱስ ጀልበትል ትዌሪት እንእቢራኽ ግርዋ ኢየሱስ ዲ ፈርዶ ጀረቢዮ ኢየሱስ ላኪን ኩልንግል ወንተሪ ይሁሉ ጃር እሴኽ ሲልካ ኳዓሌት ድዊ ይሁሉ እንግርዋ እንማና መንደርቱል እርግረሪ አካንሊ ወንተሮ ኒድኽር እኒል መንደርቱ እርጎው ከባቢትል አረርሰው ቂሾታትሊ ፈሬክ ጃር እሴኽ ሲሉ ድዊሮ ተርሲዮ እንገባይል ኮዶ ዋሱኑል እርግኖ እንስቴኹድ መራ ገረም ሁሎም ኩብሪል ኮዶ ገሪው ረኸሰው መናፍስቲ ንክዋንቲ ድነገራሰነው ሰይጣን ስሙም ራወሰነክ ትብቶ አዳሚን ድቁርሲ ሐሰይሮ ጀረባሁ ኒ ጅርብ ኒሰነግ ኢየሱስ ብሪል እንታው ሰይጣኑኽ ክድመሲ ፍረስ ድሮር መታንግን ኒዲክር ገሪው ረኸሰው መናፍስቲ ህምበናው ኢየሱስ ላኪን ናትክልድ ሒሊታው ሰይጣን ዲ ርኹሳን መናፍስቲ ዲ ኢየሱስ ቲ ጓዊተነኹሉ ኒጃብል ኽር አንቀጥቀጠናው ኢየሱስ ሰይጣንሲ ቂላ ሁሉ ንትኻ ይንን ጓዊትኖ ሸኽኒ ኢየሱስ ትል ሺዊ ኒ ኩሓራምሲ ብሕል ይረወከገን ንሽዋ አጋንንቲ ርኹልት ኽር ናጻ ፍድረወከገን ኒኹራ እሲረወካ ኒድ እምኒ ኒድ እምን ደንኻ ዲመሲ ባረለካ ክራ ኢየሱስ ሮኽ እምንድ ኢየሱስ ክሩኽማ ኒ ክሪኽ ድግም እምመኒ ሸክንገት ኢየሱስ ኒ አኽዋር ስነክ ጃብ ነቢ ኢሳያስ ዮ ይነሐራም መታን ከትከሶ ሸክንገት ኢየሱስ ናን አዳሚን ድቑሮኽ ናንድግን ንክራኽ ጃር ላኪን ዕላመድግን እንሻቕ ሁሉ እነብሪል እንታኽ ይነሐራም መታን አረኻ ከፈልዶ መታንግን ኢየሱስድ እምነው ናሕራም መታን ከፈለነኽ አረኻ እላ ጃር ይነሐራም መታን ከፈልሰኽ አሪኽ ደአንደኽ ዋንተገት አርኦ ይንንኽር ከፈልኖ ገረሰግነት አርኦ ኢየሱስ ካያ ይና ሐራሙኽ ዕደስ ሙኽሮ ኒክረድ ከፈል ሁሉ ኔርሕሲ ይነሐራም ምድ ለወት ሁሉ ኢየሱስ እርክራ አዋኼ ተመምኹን እንወክት እንድድ ማልክ እርጋኽ ጲላጦስ ይስታኽ ኢየሱስ ቲ ዓስከርድ ሸኽስቶ ጲላጦስ ትል ስኩረሰነክ ሃቢኒ ይሁሉ ኢየሱስ እርክራ አዋኼ ተመምኹን እንወክት እንድድ መለኩ እርጋኽ ጲላጦስ ይስታኽ ኢየሱስ ዓስከርድ ሸኽስቶ ጲላጦስ ትል ስኩስኑ ሁሉ ጲላጦስ መርመሮ ላሪ አርጋ ሁሉ አኸውድ ከትከቶ እንክሮሉ አመሞ እን ሃይማኖት መራሕቲ ላኪን እነግር ወስ እንክረኑ ገሪው ተለይቱት ግን ተለይድኖሉ እንትኽር ሲም ቄሳሮኽ ጨራ አኽላ ይንኹሉ ጲላጦስ ላኪን አደሉማ እንትን ጀረብ ደነሰነክ ፈረደሉ ይኹሎም ጲላጦስ ናንትሲ ዓቁድ እንቃሮ አን እነግር ዊኽ ሐራምልድ ናጸግን ይኹሎም ኢየሱስ ቲ እን ልngን ፍርዲ ርኹልድ አድንኹሉ ንላኪን ላሪ ጋቢላ ካኒኽ መስቀል ኽር ሙቕስንኹሉ እኒ ክራኹሉ አካንሊ አኽራሲክ አድንኹሉ ገሪው ከውኽር ተለዩኑሉ እርግኑኽ ኢየሱስ ኒ ረሕሲ ዳእኒስሮ ገረሱ እርጉኽ ላኪን እንክቱብ ሻትክሊ ከተብሰኽሰነክ ገሪው ሐራም መታን ኒብር ቦቕሲሮ ግን ያኽ ተመምሮር መታንግን ካኒል መስቀሊ ሸንከርንኹሉ ኒ ናንትዲ ልኩክዲት መሳሚር ሰብንኹሎም እመረ ከትከት ኒልድ ጐየኹ ኒፊኹት ኒውክ ብርድብር አኹ ቋልስተኹር አካን እርግለሉ ኢየሱስ ላኪን አበ ናው ሰነውሲ አርእኒ አርእግነው አኽኔውድ ብሕል ይሎም ዮ ኒኽርትል ሺዊኹ ኢየሱስ መስቀሊ ክሬሪት ዮርሳሌም ጭልም አኽቲ ብረኽር በጥጥንጊር ዩ ገሪው ኮዶ አርፍፍልድ ጉኖ እን ታንታር ወትል ቋልስትኖ ኢየሱስ ክሬሪት ኒ አዳም እንትኖ እን ሬሰስ አድኖ ክርንገት ሸረብሶ እርጋኹ
أربلي جمدن غلو بهر كرنا أدنو إن أرب أبسي وريخة إن أرب دن أبسي أبد نغلو إني شنكرو سيمتت إن أرب ففسي تكاو عسكر أسينيو إياسوس نيغر مسكالي كردو جربت أرورغو نوايو كودو يرحسي مسكالي كرتو وانتسو أدي الله خر حيل شخونيو نتخا يسوس كرو كرا لكن شخرولو جرسلا سيغور كواريل أربلد غيو جريو كودو قوال نغلو لا كوارا أم كوليخ آكو لاغش حبرني لاغش وانتونون سنك قوال نغلو يسوس لكن نانيس نيتكسيك دوكون سنك منفس إرقله يشان نانكي لاغش حبرني واسنو الإرقناو جار قول جني ينغر جار سميلد نيخرس انشاقون سنك ان لاخرو راي ان كلاخ نيخرا نيحقوف لنباخسي ينمتان جن ندوكسو واغلو ندخا لاغوك أدامين دخرا ان أدام دي حيوان ديتل دكو حاتيات لدان رو غرساخ لاخ دا اندورا يسوس كريستوس جن ني انغت أردرب نيد دا انيتاخ إلا نسانك أخي وسخا يدان يشاني ني يسوس كريستوس سميلد انتو دنجل مريم تلد أخوارسو النبريل كماتان نجاگم نی تکسیک آرو مسکال لسقالسو نا دکو نا تکسیک کماتان یوگن ندکولم ندخا نکی نا این آدرس کلب کدیک کلبریلو کشورخ دا اندور آخر هبره کلبریلو ننیسخا اوابر دا کلبرتلو یدی لا شیوان جارلی شیوی یغر جار اند جاب هبود حرامد تأستغن انتی یا ادر آکردت امنغن خودو خنان وانتسو ان انحبيو حرامسي كدمية جربالي نانيس جرسي ساخ كحيل دي تسأجديت اويله كخرا يسوس كريستوس سمد آمين يرو جارسي كلب بكيل كلبر دول لمبراخ نيسوم سخا حمد ديلو يسوس كريستوس رسومد آمين حمد دلو ينادرس حمد دلو ينادرس ينامتان كراسنا ينامتان كراسنا تمر هوات واخسنا تمر هوات واخسنا اني برسي بوسيخسنا اني برسي بوسيخسنا المسكلي ارغخسنا المسكلي ارغخسنا ينادرس حمد دلو ينادرس حمد دلو ينادرس حمد دلو ينادرس حمد دلو حمد دلو ينادرس حمد دلو ينادرس ينامتان كراسنا ينامتان كراسنا دمر هوات واخسنا دمر هوات واخسنا اني برسي بوسيخسنا اني برسي بوسيخسنا المسكلي ارغخسنا المسكلي ارغخسنا ينادرس حمد دلو ينادرس حمد دلو ينادرس حمد دلو ينادرس حمد دلو حمد دلو ينادرس حمد دلو ينادرس ينامتان كراسنا ينامتان كراسنا دمر هوات واخسنا دمر هوات واخسنا اني برسي بوسيخسنا اني برسي بوسيخسنا المسكلي ارغخسنا المسكلي ارغخسنا ينادرس حمد دلو ينادرس حمد دلو ينادرس حمد دلو ينادرس حمد دلو منجست سميل وريخة جنة التوتوما يشان قريو أدامين دغر وانتساقناخ وانكريكم جن لكن لاغوك وانتسرو لشاخ وانكراجن جنة الفرطوما نيس أوابرنا أرؤنو جرسنت قول جاروخ دواغنا سلف سلفاي اندرب امنخل وانتريت وانتي تشغرو قول جاروخ نواغنا يسوس كريستوس أدر آكت كعبد دورا جار كودو كريلد قدتلو كلبكد امنرن دا انتوغن إيسوس دربجن نكودو نوايو عن دربجن ينجت يخرلي انتراخ إلا أريخ نيد جار دي أرر سينو جرسناخ درب إلا جار لي جأساخ درب إيسوس كايجن انتي ددرخر حاتياتنيا آكردت تناززرن كريستوس تكودو كشورخ أدر حبره
كلابردن أمنخ دربت وانت تردخ انكروخ مالدجن ندن بكودو أريو قالدنو جرسنخ كرحل إشارة قالستروغن نكودو لو وسخ رح وريخه منابرت جن أمن ردن بي كرحل لوطي وانيت تكسره قالي جار كحرامسي بحل يروكا كايا أخلا نشنغوكا حديث وريخه لو وسخ قدام سيروكا جن جلا دامين دغور حسبنا خسنك نا حرام متان كللو هايمانوتو سرعت فصمنن نارح حرام لد نازا آكردت امننو ملسق هايمانوتنيا آكنا دا أنيسلا ان دا أنيساو يسوس كريستوس كايغن ني حرام لد دا أندن كايغن انتي لوسرا كجيران دي كودو سلام دي فرحات دي حديث حل نديسي مندرتوتو جرسرا انسي غور درب كودو انتي امند درب جنة الأدخل وانتريت أرأتو جرسرا خلو كجويل هم باخ إشارة تدقن نكودو منفس جارخوغن كجويل مالت كلبكيل آخرو انتاخ نتكودو انتي جارخ آكردت واسستخوكا تلم كلوانا لا انتي جارخو رغن نكودو كخرغن انت كودو جاردي قابستنيتو جرسرا وريخ جستن نكوخر أخود نيدو كودو دمستغوخ سلام وانيروكاغن وحرام خر بحل يستتلكا أرأتوغن كورا حستك سلامر كيسما انت جنة الأخراس فردخر الناس يخو أشارت كورا حل واني نيت أكدي نيديك كودو إيسوس كريستوس وحرامسي بحل يت امنرو كو حرامسي بحل يروكا وانكارتولو ترسريخما كورح لوسخما ننكالخ سنك مندرتو انت كودو نيخ آكردت نخر كجويل وريخة كلبكيل وانيت نواياخ أرئن همباق مكة يدان يشاني إن إشارة كرحل قالستغو آكن يسوس تلغما بحل يروكاغن كتب شاتك نواياخنا ديمروخ رح وانيتك أرئتو جار خراسونود امنتشخروخ نيدان بكودو إني واخدنا منفسد ينجويل وانيت أرئنو جرسنغن ينادر يسوس كريستوس نوايو انجل انتراخسي كدن في دليلو يهون يسوس تي قالي يشان لا فكر دغدغم دوياكم لكن جرى امير جاب بق اردت نابق ستكونون سنه حندبتت سميلت بره جار اقلقلتي مالت ملاختي نوين خلهم قواقيد قا بحينتت نكي دا اندورا اخوارسو انا شنقروا ني اخوارسنيوخ اشارت جن مال كويزي سنيل شلاتو تتسرو جنجو ارتنو اللوغن يخلهم نيدن بكودو جارو ملاختي قريو اخيني جار سي حمد دنت سلام قبايل ناتكو سلام قبايل ناوكد يدنو ترسينيو امقاق كودو نامالسي كدنجل بارنو بيتلهم تل أخراسي فرنو نيل كودو يسوستي ان جار خورا شلاتوت سرو جنجو أرنغلو ان اشالسي قوال نيريت مرة فرحنو فرنو كودو لا خديسيك ينا دا اندورا انتوخ ينو دوينيو يسوس تامم قدام أخي لقد وكتل تكيو كدمند شوشتوسي ابيسو نائل عربوسي نائل سبرهدو كروس كودو كريلد قدند نيكد مسي تلاليدو لا كوارا نائل عربو درب الأخي شيورغو قريو كو كودو دكو واسو نيدهايز كبسة ورانيغن يو وانكارو إيسوس دكو هنكو ينو دويني غلو إني علل عربو نيد هاي سكبسة يسوس بحلي الله يون سنة وعيو انكو كدو تمي ينغلو يسوس لكن واسو نوايو ورجرب رخون يوان أرخلو يعلل قوال دو يغلو يسوس وانتسو امن راخر أخرود قال توغن يغلو نيدن بكدو ان علل عرباخ قالو فرحاتد يسوس تي تليو
قريو قبايل يسوستي فرحاتد تلينو لكن ان هايمانوت مرح ترقو انت ارنغلو لاكوارا يسوس نيتاليتوتسي مغل كو كونتلو لكن سيغور كواريل كريل دقوات دوي خلهم نيتاليتوت ان يوسي لبكا قمدني اللهم لكن ني يسانا ناقم ففدي اسيافدي شخنو مرحت ايهود رودي اقششت دي انهم بأكان لي انتنو شخنو غلو غر فردلنجل ادنو انشو نغلو كات نكودو لار عقب قغسي كردو فرد نغلو نيديكر مسكالي نينان تدل كوكدي شنكرنو تقاخ مجتد كردو دكسنو ونغلو إنا نين أواخي أخرو جرسخون يرو وانكاريل أنخر دوياكا حرام شاقاو جار خورا يسوس تل جار قبايل ناتكو حرامسي نيداقل قمدغلو نيدن بي أدامين دغرو حرام يسوسر داقل أخو ينا حراموخ مقصعتي دي كردير أكان لي يسوس تساقيو نيبرسي بقسنات ناتك أدامين دغرو حرام أرخص كفلو سيغور كواريل يسوس كريلد قويو قريو كو كدو قوال نغلو أربيا كوارا دنبي عوتيتند سميل أخراسي وانترو يشان يسوس نيتو الدنيخ دا اندورغن نين كدو دنجل مريم تلد أخوار سند حرام شغاخ منابرت مندرتند مسكال أخراسيك نيرحسي دوكسو اوند أكدو آخر لي كدو بهير جند وريخة تنسائسي أكدو نك أخراسيك قريو مرحت حيمانوتو نا أرففل جنجنو همبناو إيسوستي لكن كرا شخرولو جرسلا وريخ يستن نجار خورا أخود كرا شخرولو جرسلا نكغر آكن ينادر إيسوس كريستوس الدنيل همباو ني منفس قدوس سبتد ني ند أندروكا جرساو إنا جرجد حرام كدمني لد جارلي وانتري إن كتورخ دا أندورس يسوستي شنيلو كحرام نيلد جريدروكا جارسي عزستو منفس قدوسي كلبكيل انشاقند كابيروكا جن سيطانوخ فتنا دي حرام دي واقويديت بدهتو حيل وروكا جن كرداريت كودو يسوس سميل أخرازيك نيل أدروكا جن نيدخر بهير فرحات الديمسي مندر تتوغن أمنو درب فريرنا ينن ناوك درب رحيخود فر لهم بناخر أوات فرنت أرنخما وريخة إن لاوسنا إن درففلد أمنوخ دربسي أرقني تمينو فرنخون نكون هون نك أمنوخ درب وانتينات أكدنو شغنغون رحيخ درب فرلي لادون دمستدن بي وانترنو نيد فرنو جرسنلي رحيخ درب حرام دي حزن ديسي انسخسخوغن وريخ يستن سيد عندي نيتاليتور دي كيسري نفسي سويدنو ديمك ينا دربل أررسو أخود سيطان عدامين دورسي مليرو جربا يننخر نيسبتد مغلا درب فريرنو جرسنغن ينبلن شيراخ درب فرنو جرسنغن لكن ناوك درفف جار لما جأسغن جأسلا قريو درفف حرام دي جهن نفسات ديت المرحو هم باو سيطان مندري سناخيوخ جهن نفسات قريو جار لد سيرنو نيل ديمسي مندرتنو جهن نفسات لد كودو نيد شلقورنو جرسناخ درب إلا جار لي جأساخ درب واني رما يوا هم باو لكن لا درب جن إن درب عدامين دغر كدمناخ درب أخلا يناتك ياخ كدمتد خر كدمساخ أخلا إن درب جار كدماخ درب جن إن درب إن جار الأخراسيك جأساخ دربسي أوهبرنا وريخة أوهبر دي أرؤتولو جرس رغن إن دربسي أرؤتو آكردن يسوس كريستوس سد امنتو شغرو كحرامسي يسوس دويلو نغر امنوخ دربد مرحروكا جن كودو إن دربسي أرو ناوك فرحاو جناو
وريخ يستن نحرام بحل يستغلهم أخود ኢየሱስ ክርስቶስ እምኖ ኒት ኮዶ ተለዮ ጃርሊ ወሪ ዲመሩኽ ኪሰሪትል አኽራሲ አዳኽ ደርብሲ አሩኽ እና ድርብድ ኢየሱስ ክርስቶስ እምናኹዲ ኒት ተለያኹ ዲር እንገት ላኹር ኒት ፈርዶ ገረሳኹ እላ እና ደርብ መሩራ ሽቡው ግን ኢየሱስ ቲ ተለይቶ ጨገም ዳኹ ግን እምንድ ኢየሱስ ክርስቶስ ካበነድ አከገን ገረስተኹ አኽላ እና ደርብ ቅዱስ ግን فداخل كيسري روغن جار خورا يسوع كريستوس انت الندرب كيسري روغت فرطو نيد منرن ادروكغن كحرامسي دويلو نكودو ناسا اخيخ ديمرخ رح وروكغن جهن نفسات لي ادخ دربلد دا اندروكغن نيرحسي دوكسو واخ كحرام ارخص كفل دوكودو كرو ينادر يسوع كريستوس انترو ناوكسي توكاوا كلهم لاخ نيل انترخسي كدن اخراسك دوكسو وللو نيرحسكو دو لوتاخ نيت تلينس ترسري دنبي كلمد فرالاني حرام دي سيطان دي تليلا إيسوس كريستوس كايا نيت تليتو جن انت ترسرا وريخ يستن ني كتورخ أدرا حبري كالبر دخلو أخريود أريخسي تليتو أريخسي واستو جرسلا نتخا يسوع كريستوس رو دمسيت كايا واسرو نيد وانت ترتو جرسرا يوحنس وانجيلي آل جاروخ دوخ سنكنا يبك يدهيسي واسنف يخسنكنا يسوع رو آخر دنبك يسوع رو دهيسي واستو ترسرا نيبك سنك جار بارغنتت انتم قوسي جار بدنتت نا وانجيل نا نشكا جاروخ ينادر يسوع كريستوس سميل انتو دنجل مريم تلد اخوارسو ادامين دقروخ ارخا حتيات اخسي مسكالي كرو كفلو حتيات لد لغوا يل يخوكم ناس افديكم يخوكمكو نكي انت لبكد يسوع كريستوس سي كلبرولو انت قشي حتيات تلد جار اللو انتسا جار نينانتسي فحسه انت تقبرخونكو جار رقور انتس يسوع يندرب انتي اغل ما يندرب يسوع ينفيخا انتي اغل ما ينفيخا يسوع ينبرب انتي اغل ما ينبر يسوع نجيرا انتي اغل ما ينجيرا يسوع نشاما انتي اغل ما ينشاما يسوع يندرب انتي اغل ما يندرب يسوع ينفيخا انتي اغل ما ينفيخا يسوع ينبرب انتي اغل ما ينبر يسوع نجيرا انتي اغل ما ينجيرا يسوع نشاما انتي اغل ما ينشاما يسوع يندرب انتي اغل ما يندرب يسوع ينفيخا انتي اغل ما ينفيخا يسوع ينبر
يرا يسوس يرا